بسم الله الرحمن الرحيم شروع ہے اللہ دے نام نال جیڑا بہو مہربان ہے نہایت رحم والا ہے حامیم والکتاب المبین انا جعلناه قرآنا عربيا لعلكم تعقلون حامیم سب کچھ صاف بیان کر دیوان والی کتاب دی قسم اسا یقیناً عربی زبان دا قرآن بنائے تاں جو تسا سمجھ سکو وَإِنَّهُ فِي أُمِّ الْكِتَابِ لَدَيْنَا لَعَلِيٌّ حَكِيمٌ أَفَنَضْرِبُ عَنْكُمُ الذِّكْرَ صَفْحًا أَن كُنْتُمْ قَوْمًا مُسْرِفِينَ وَكَمْ أَرْسَلْنَا مِن نَّبِيٍّ فِي الْأَوَّلِينَ وَمَا يَأْتِيهِم مِّن نَّبِيٍّ إِلَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ تے بے شک اے کتاباں دی ماں لوحے محفوظ وچ لکھی ہوئی ہے جیڑی جو ساڈے نزدیک ضرور بلند مرتبہ ہے بلند حکمت والی ہے تاں کیا اساں تہاں کو بیزار تھی تے نصیحت کرن چھوڑ دے سوں او وی محض این واسطے جو تسا حد کنو ٹپ ونجن والے ہی وے اتے اساں تاں کتنے نبی پہلے لوکاں وچ وی بھیج چکے ہی سے اینا کول کوئی وی نبی آندا ہا تاں اون دے نال مذاقاں ضرور کیتے ونجے ہن فأهلکنا اشد منہم بطشا ومضا مثل الاولین ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم الذي جعل لكم الأرض مهدا وجعل لكم فيها سبلا لعلكم تهتدون بس اساں تاں انہاں کو وی زیادہ زور والیاں کو تباہ کر چھوڑیا این طرح پہلے لوکاں دی ایک مثال قائم تھی گئی اتے جے کر تو انہاں کو پوچھیں جو آسماناں دے زمین کو قائم پیدا کیتے تا ضرور رکھے سن جو انہاں کو بہو زبردست تے سب کو جانن والے پیدا کیتے جے تہاڈے زمین کو پینگا بنائے اتے وچھاوڑا بنائے این دے وچ رستے قائم کر دیتن تاں جو تساں اپنی منزل تے پج سکو اتے جائیں آسمان کو ایک اندازے دے مطابق پانی نازل کیتے بس اساں اون دے نال سکے سڑے علاقے یعنی موئی ہوئی وستی کو زندہ یعنی سر سبز کر کھڑایا این طرح تو آکو وی زمین وچوں کڈھیا وے سی والذی نزل من السماء ماء بقدر بقدر فأنشرنا به بلدة ميتا كذلك تخرجون والذي خلق الأزواج كلها وجعل لكم من الفلك والأنعام ما تركبون لتستووا على ظهوره ثم تذكروا نعمة ربكم إذا استويتم عليه وتقولوا سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون اتے جائے ہر ایک قسم دے جوڑے یعنی جوٹ پیدا کیتن او تہاڈے کیتے بیڑیاں بنائن چار پیڑے جانور ہن جنہاں اتے تساں چڑھدے ہی وے تاں جو تساں انہاں دی کانڈ اتے آرام نال بہ سکو جیڑے ویلے بہ ونجو تے ول اپنے رب دی نعمت کو یاد کرو اتے آکھو جو پاک ہے او ہستی جائے انہاں کو اساڈے متحد کر دیتے اتے اساں تاں انہاں کو قابو وچ رکھن دی طاقت نہ رکھیندے ہاسے اتے اساں یقیناً اسا اپنے رب دو ونجن والے ہی سے وجعلوا له من عباده جزءا ان الانسان لكفور مبين ام اتخذ مما يخلق بنات واصفاكم بالبنين
وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِمَا ضَرَبَ لِلرَّحْمَنِ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ أَوَمَنْ يُنَشَّأُ فِي الْحِلْيَةِ وَهُوَ فِي الْخِصَامِ غَيْرُ مُبِينٍ أَوَمَنْ يُنَشَّأُ فِي الْحِلْيَةِ وَهُوَ فِي الْخِصَامِ غَيْرُ مُبِينٍ ਅਤੇ ਲੋਕਾਂ ਕੋ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਕੋ ਉਹਦੇ ਬੰਦਿਆਂ ਵਿੱਚੋਂ ਕਿਨਹਾਂ ਹੀ ਕੋ ਉਹਦਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਔਲਾਦ ਬਣਾ ਕੇ ਦੇ ਬੇਸ਼ੱਕ ਇਨਸਾਨ ਤਾਂ ਖੁੱਲਾ ਡੁੱਲਾ ਨਾ ਸ਼ੁਕਰਾ ਹੈ ਕਿਆ ਜਿਹੜਾ ਕੁਝ ਪੈਦਾ ਕੀਤੇ ਹੁਣ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਸ ਧੀਆਂ ਚੁਣ ਗਿੱਦਨ ਅਤੇ ਉਹਨਾਂ ਤੋਂ ਕੋ ਪੁੱਤ ਨਖੇੜ ਦਿੱਤੇ ਹਨ ਅਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਕਈ ਕੁ ਬਸ਼ਾਰਤ ਰੀਤੀ ਵਹਿੰਦੀ ਹੈ ਉਹ ਸ਼ਾਇਦ ਹੀ ਜੇ ਕੋ ਬਹੁ ਮਿਹਰਬਾਨ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਰਲਾ ਚੁੱਕੇ ਹਨ ਤਾਂ ਉਹਦਾ ਮੂੰਹ ਕਾਲਾ ਨੀਲਾ ਥੀ ਵੇਂਦੇ ਅਤੇ ਉਹ ਗਮ ਵਿੱਚ ਬੁੱਢ ਵੇਂਦੇ ਕਿਆ ਅੱਲਾ ਦੇ ਹਿੱਸੇ ਵਿੱਚ ਊਹਾ ਹੈ ਜਿਹੜੀ ਗਾਣਿਆਂ ਵਿੱਚ ਪੱਲੀ ਸੰਭਲੀ ਹੈ ਅਤੇ ਉਹ ਕਹੀਂ ਜਪੀੜ ਵਿੱਚ ਆ ਦੇ ਆਪਣੀ ਕੋਈ ਗਾਲ ਵੀ ਠੀਕ ਤੌਰ ਤੇ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ستكتب شهادتهم ويسألون وقالوا لو شاء الرحمن ما عبدناهم ما لهم بذلك من علم إن هم إلا يخرصون ਅਤੇ ਇਹਨਾਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਕੋ ਜਿਹੜੇ ਜੋ ਬਹੁ ਮਿਹਰਬਾਨ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਹਨ ਜ਼ਾਲਿਮ ਬਣਾ ਦਿੱਤੇ ਕਿਆ ਇਹ ਇਹਨਾਂ ਦੀ ਪੈਦਾਇਸ਼ ਵੇਲੇ ਦੇਖਦੇ ਖੜੇ ਹਨ ਇਹਨਾਂ ਦੀ ਇਹ ਜੀ ਗਵਾਹੀ ਵੀ ਲਿਖ ਗਿੱਦੀ ਵੇ ਸੀ ਅਤੇ ਇਹਨਾਂ ਕੋ ਪੁਸ਼ ਪ੍ਰਤੀਤ ਕੀਤੀ ਵੇ ਸੀ ਅਤੇ ਆਹ ਦਿਨ ਜੋ ਜੇਕਰ ਅੱਲਾ ਬਹੁ ਮਿਹਰਬਾਨ ਅੱਲਾ ਚਾਹੁੰਦਾ ਤਾਂ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਰਬੂਬੜਿਆਂ ਦੀ ਪੂਜਾ ਨਾ ਕਰਦੇ ਇਹਨਾਂ ਕੋ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਵੀ ਕਾਇ ਨਹੀਂ ਉਹ ਤਾਂ ਬਸ ਬੇਤੁਕੀਆਂ ਗੱਲ ਹੀ ਕਰਨ ਜੋਗੇ ਹਨ ਅਮ ਆਤੈਨਾਹੁਮ ਕਿਤਾਬਨ ਮਿਨ ਕਬਲਿਹਿ ਫਹੁਮ ਬਿਹਿ ਮੁਸਤਮਸਿਕੂਨ ਬਲ ਕਾਲੂ ਇਨਨਾ ਵਜਦਨਾ ਆਬਾਅਨਾ ਅਲਾ ਉਮਮਤਿਨ ਵਇਨਨਾ ਅਲਾ ਆਸਾਰਿਹਿਮ ਮੁਹਤਦੂਨ وكذلك ما أرسلنا من قبلك في قرية من نذير إلا قال مترفوها إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مقتدون ਕਿਆ ਅਸਾਂ ਈ ਕੁਨ ਪਹਿਲੇ ਇਹਨਾਂ ਕੋ ਕਿਤਾਬ ਦਿੱਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਜੋ ਆਪਣੇ ਸਨਅਤ ਦੇ ਤੌਰ ਤੇ ਇਹਨਾਂ ਤੱਕੜੀ ਪਕੜੀ ਹੋਈ ਹੈ ਬਲਕਿ ਆਖੇਂਦਨ ਜੋ ਤਹਿਕੀਕ ਅਸਾਂ ਆਪਣੇ ਪਿਉ ਡਾਡਿਆਂ ਕੋ ਹੀ ਇੱਕ ਦੀਨ ਯਾਨੀ ਤੌਰ ਤਰੀਕੇ ਤੇ ਚੱਲਦਾ ਡਿੱਠਾ ਹਾਂ ਅਤੇ ਬੇਸ਼ੱਕ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਉੱਤੇ ਚੱਲਦੇ ਪਏ ਹੈ ਅਤੇ ਇਹ ਤਰ੍ਹਾਂ ਅਸਾਂ ਤੈਂਕ ਨੂੰ ਪਹਿਲੇ ਕਈ ਬਸਤੀ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਡਰਾਵਣ ਚਿਤਾਵਣ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਕੋ ਭੇਜੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਅਮੀਰ ਲੋਕਾਂ ਆਖੇ ਤਹਿਕੀਕ ਅਸਾਂ ਆਪਣੇ ਪਿਉ ਡਾਡਿਆਂ ਕੋ ਇੱਕ ਦੀਨ ਯਾਨੀ ਤੌਰ ਤਰੀਕੇ ਉੱਤੇ ਚੱਲਦਾ ਡਿੱਠੇ ਬੇਸ਼ੱਕ ਅਤੇ ਅਸਾਂ ਵੀ ਇਹਨਾਂ ਦੇ ਪੇਰੇ ਕਜੀ ਆਉਂਦੇ ਹੈ قالوا إنا بما أرسلتم به كافرون فانتقمنا منهم فانظر كيف كان عاقبة المكذبين ਊਂ ਆਖਿਆ ਮੈਂ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਕਿਤੇ ਊਂ ਕਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਹਿਦਾਇਤ ਵਾਲਾ ਦੀਨ ਕਹਿਣਾ ਆਇਆ ਜਿਹਨੋਂ ਤੋਂ ਤੁਸਾਂ ਆਪਣੇ ਪਿਉ ਡਾਡਿਆਂ ਨੂੰ ਚੱਲਦਾ ਡਿੱਠੇ ਆਖਿਓ ਨੇ ਜੋ ਜਿਹੜਾ ਕੁਝ ਤੇ ਕੁਡੇ ਤੇ ਭੇਜਾ ਗਏ ਅਸਾਂ ਊਂ ਕਨੂੰ ਅਸਲੂ ਇਨਕਾਰ ਕਰਦੇ ਹੈ ਬਸ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਇੰਤਕਾਮ ਯਾਨੀ ਬਦਲਾ ਗਿੱਧੇ ਬਸ ਐ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੁਡੇ ਗਿਨ ਜੋ ਕੂੜਾ ਆਖਣ ਵਾਲਿਆਂ ਦਾ ਕਿਆ ਹਸ਼ਰ ਯਾਨੀ ਅੰਜਾਮ ਥਏ ਵਇਜ਼ ਕਾਲ ਇਬਰਾਹੀਮ ਲਿਅਬੀਹਿ ਵਕੌਮਿਹਿ ਇਨਨੀ ਬਰਾਉਂ ਮਿਮਾ ਤਅਬਦੂਨ ਇਲਾ ਅਲਲਜ਼ੀ ਫਤਰਨੀ ਫਇਨਹੁ ਸਯਹਦੀਨ وجعلها كلمة باقية في عقبه لعلهم يرجعون ਅਤੇ ਜਦਾਂ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਪਿਓ ਕੋ ਤੋ ਆਪਣੀ ਕੌਮ ਕੋ ਆਖਿਆ ਜੋ ਮੈਂ ਤਾਂ ਉਹਨਾਂ ਕਨੂੰ ਅਸਲੋ ਅਵਾਜ਼ਾਰ ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਤੁਸਾਂ ਬੰਦਗੀ ਕਰਨ ਦੋ ਸਿਵਾਏ ਉਹਦੇ ਜੈਮੇ ਕੋ ਪੈਦਾ ਕੀਤੇ
بس تحقیق وہ میں کو سیدھا راہ دکھیندہ راہ سی اتے اون ہی کلمہ کو پچھو رہ ونجن والیاں کتے ایک اصول چا بنایا تاں جو اون اون دو رجوع کریندے راون بل متعت ہؤلاء وآباءہم حتی جاءہم الحق حَتَّى جَاءَهُمُ الْحَقُّ وَرَسُولٌ مُبِينٌ وَلَمَّا جَاءَهُمُ الْحَقُّ قَالُوا هَذَا سِحْرٌ وَإِنَّا بِهِ كَافِرُونَ وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَذَا الْقُرْآنُ عَلَى رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون بل كمات أنك وي تے انہاں دے پیو ڈاڈیاں کو وی دنیاوی مال مڈی دتی رکھی اے تونی جو انہاں کول حق آئے اتے ہر گال کو صاف صاف بیان کر دیون والا رسول وی اتے انہاں کول حق آ گیا تا انہاں آکھیا جو اے تاں جادو ہے اتے اسا ہر حال ایں کنو انکار کرندے ہیں اتے او اکھیندن جو اے قرآن ڈوہائی وستیاں یعنی مکہ تے طائف دے کہیں وڈے جنے اتے کیوں نہیں نازل کیتا گیا کیا اے لوگ رب دی رحمت کو وی ونڈاون ولہون چاندن اسا انہاں دے درمیان ای دنیاوی حیاتی وچ انہاں دی مال مڈی رن روزی ونڈا ولا دتی ہے تے انہاں وچوں بعض دے درجے بعضیاں اتے درجہ کنوں اچے کر دیندے ہیں تاں جو انہاں دے بعض لوگ بعضیاں کنوں کم کھن سکن اتے تیرے رب دی رحمت اون دولت کنوں بہت چنگی ہے جیڑی جو اے لوگ کٹھی کرن دے ودے ہیں ولولا ان یکون الناس واحدة لجعلنا لمن يكفر بالرحمن لبيوتهم سقفا من فضة ومعارج عليها يظهرون ولبيوتهم أبوابا وسررا عليها يتكئون وزخرفا وإن كل ذلك لما متاع الحياة الدنيا والآخرة عند ربك للمتقين اتے جے کر اے خیال نہ ہوندا جو سارے انسان ہکی گندی امت نہ بن ونجن تا اساں بہو مہربان اللہ دا انکار کرن والیاں دے گھر دیا چھتاں کو چاندی دا بنا دیندے اتے انہاں دے پوڑیاں کو وی جنہاں دے ذریعے اتے چڑھ دین اتے انہاں دے گھراں دے دروازے تے تخت جنہاں اتے او ٹیک لا دے باندھن انہاں کو وی چاندی دے بنا دیندے تے سونے دے گھنے تے اے وی جو اے سارے شہیں تمہز دنیاوی حیاتی وچ ورتن دے شہیں ہن اتے پرہیزگار لوکاں کیتے تے رب دے کول آخرت دے شہیں ہن الرحمن نقيض له شيطانا فهو له قرين وإنهم ليصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون حتى إذا جاءنا قال يا ليت بيني وبينك بعد المشرقين فبئس القرين ولن ينفعكم اليوم إذ ظلمتم أنكم في العذاب مشتركون أفأنت تسمع الصم أو تهدي العمي ومن كان في ضلال مبين اتے جڑا بہو مہربان اللہ دی یاد کنو لاپرواہی کرن دے تا اساں اوندے کیتے ایک شیطان مقرر کر دینے ہیں اتے او ایندا گھاٹا یار وی راندے اتے یقیناً اے شیطان انہاں کو سیدھے راہ کنو رکیں دے پر اے لوگ سمجھ دین جو اساں تا سیدھے راہ اتے ہیں اے تونی جو جڈا او اساڈے کول آسی تا شیطان او کو آکسی جو ایویں ہوندا جو میرے رب تے تیرے ادھ وچکار ایک سیجو بار دین لہا والی وتھی ہوندی بس اے گھاٹا یار دا بہو خراب نکلے اتے اج تہاکوں کوئی شے نفع نہ دے سی جڈا جو تساں
ظلم زیادتی کر چکے ہوئے بے شک تساں تے تہاڈے شیطان تا عذاب وچ ایک پردے ایک شائے دے برابر بالکل شریک دار ہی وے اتے کیا تو ربو بڑیاں کو سن سیں یا اندھیاں کو سنوے سیں کیا تو بوڑیاں کو سنے سیں یا اندھیاں کو راہ دکھے سیں اتے انہاں کو بھی جڑے کھلی گمراہی وچ پے ہن أو نرينك الذي وعدناهم فإنا عليهم مقتدرون فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم وإنه لذكر لك ولقومك وسوف تسألون واسأل من أرسلنا من قبلك من رسلنا أجعلنا من دون الرحمن آلهة يعبدون بھامے جو اسا تے کو ایتھو چا گنو یا ول اسا انہاں کنو انتقام بدلا گھن تے رسوں یا اسا تے دے جیندے تے کو شے دکھا دوں جیندا انہاں نال وعدہ کیتا ہوئے بے شک اسا انہاں تے پوری قدرت یعنی قابو رکھیندے ہیں بس اے رسول صلی اللہ علیہ وسلم ول توں او کو پکڑی رکھ جو کچھ تائیں دو وہی کیتا گے اتے ایندے وچ کوئی شک کہ نہیں جو توں سدھے سیدھے راہ اتے ہی اتے بے شک اے قرآن تیرے کیتے تے تیری قوم کیتے ایک پیغام یعنی نصیحت ہے اے لوگو اج جو تساں کنوں پوچھ پرتیت کیتی ہوئی سی اتے اے رسول صلی اللہ علیہ وسلم انہاں دا حال پوچھ دیکھو جنہاں کو اساں تائیں گن پہلے اپنے رسولاں وچوں بھیجا ہے کیا اساں رحمان یعنی بہو مہربان اللہ کو سوا بنا کو معبود بنائے جو انہاں دی بندگی کیتی ونجے وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَى بِآيَاتِنَا إِلَى فِرْعَوْنَ وَمَلَئِهِ فَقَالَ إِنِّي رَسُولُ رَبِّ الْعَالَمِينَ فَلَمَّا جَاءَهُمْ بِآيَاتِنَا إِذَا هُمْ مِنْهَا يَضْحَكُونَ وما نريهم من آية إلا هي أكبر من أختها وأخذناهم بالعذاب لعلهم يرجعون وقالوا يا أيها الساحر ادع لنا ربك بما عهد عندك إننا لمهتدون فلما كشفنا عنهم العذاب إذا هم ينكثون اتے تحقیق اسا موسیٰ علیہ السلام کو اپنے نشانیاں دے تے فرعون تے ان دے سرداراں کول بھیجا بس اوں انہاں کو آکھیا جو میں سارے جہاناں دے رب دی طرفوں رسول ہاں بس جداں اسا جا نشانیاں گھن تے انہاں کول آیا تو ہوں ولے اون جا مذاقاں کرن لگ پئے حالانکہ جیڑی کوئی نشانی انہاں کو دکھیندے آسے تو وہ اپنی بھین یعنی پہلے والی کنوں وڈی گندی ہوندی ہائی وت اساں انہاں کو عذاب وچ گھت دیتا تاں جو او باز آ ونجن اتے او آکھن لگ پے جو اے جادوگر اساڈے کیتے اپنے رب کنوں اوں شاید دعا منگ جیندا تیرے نال وعدہ کیتا گئے یقیناً اساں سیدھے راہ اتے آوے سوں بس جدا اساں انہاں کنوں عذاب ہٹا گیا تے جھٹ پٹو اپنے وعدے کن پھر گئے ونادى فرعون في قومه قال يا قوم اليس لي ملك مصر وهذه الانهار تجري من تحتي افلا تبصرون ام انا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين اتے فرعون اپنی قوم کو اعلان کر دے آکھیا اے میری قوم کیا اے مصر دی حکومت میرے کول کہ نہیں اتے کیا اے نہراں وی میرے کہ نہیں جڑیاں میرے پیراں تلے واندھیاں پین کیا تو کو کچھ وی نظر نہیں آندا پیا کیا میں اون شخص کنوں چنگا نہیں جیڑا بہو گھٹیا ہے اتے گال کو صاف صاف آکھ وی نہیں سکدا فلولا القی علیہ اسورۃ من ذہب او جاء معه الملائكة مقترنين فاستخف قومه فأطاعوه إنهم كانوا قوما فاسقين فلما آسفونا انتقمنا منهم فأغرقناهم أجمعين
ਭਲਾਈ ਕੋ ਸੋਨੇ ਦੇ ਕੰਗਣ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪਵਾਏ ਗਏ ਜਾਂ ਇਹਦੇ ਨਾਲ ਫਰਿਸ਼ਤੇ ਜਮ ਘਟਾਲਾ ਦੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਏ ਪਰ ਉਹ ਆਪਣੀ ਕੌਮ ਕੋ ਨਿਕੰਮੀ ਆਖਦੇ ਵਿੰਦਲਾ ਗਿਦਾ ਬਸ ਇਹਨਾਂ ਉਹਦੀ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਇਖਤਿਆਰ ਕਰ ਗਿਦੀ ਦਰਅਸਲ ਉਹ ਹੈ ਵੀ ਨਾ ਫਰਮਾਨਾਂ ਦੀ ਕੌਮ ਬਸ ਜੱਡਾਂ ਉਹਨਾਂ ਅਸਾਂ ਕੋ ਡਾਢੀ ਕਾਵੜ ਚੜ੍ਹਾਈ ਤਾਂ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਇੰਤਕਾਮ ਗਿਦਾ ਸਾਰਿਆਂ ਕੋ ਗਰਕ ਕਰ ਛੋੜਿਆ ضرب ابن مريم مثلا إذا قومك منه يصدون وقالوا أآلهتنا خير أم هو ما ضربوه لك إلا جدلا بل هم قوم خصمون إن هو إلا عبد أنعمنا عليه وجعلناه مثلا لبني إسرائيل ولو نشاء لجعلنا منكم ملائكة في الأرض يخلفون بس اسا انہاں کو گئے گزرے لوکاں وچ گنوا چھوڑیا تے پچھو آون والیاں کیتے ایک عبرت مثال قائم کر دیتی اتے جداں مریم دے پوتر دی مثال سنائی گئی ਤਾਂ ਉਹ ਵੇਲੇ ਤੇਰੀ ਕੌਮ ਖੇਲ ਹਾਸਿਆਂ ਵਿੱਚ ਸ਼ੋਰ ਮਚਾ ਦਿੱਤਾ ਅਤੇ ਆਖਣ ਲੱਗੇ ਜੋ ਕਿਆ ਸਾਡੇ ਮਬੂਦ ਚੰਗੇ ਹਨ ਜਾਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਅਤੇ ਕੋਈ ਵਾਸਤੇ ਆਖੇ ਤਾਂ ਜੋ ਤੇਰੇ ਨਾਲ ਬੈਸਾ ਬੈਸੀ ਕਰਨ ਦਰਅਸਲ ਇਹ ਤਾਂ ਇਹ ਇੱਕ ਝਗੜੇਲ ਕੌਮ ਹਨ ਉਹ ਮਰੀਅਮ ਦਾ ਪੁੱਤਰ ਤਾਂ ਸਾਡਾ ਬਾਨਾ ਹਾ ਅਤੇ ਬਹੁ ਫਜ਼ਲ ਕੀਤਾ ਅਤੇ ਉਹ ਕੋ ਇਸਰਾਈਲ ਦੇ ਲੋਕਾਂ ਯਾਨੀ ਬਣੀ ਇਸਰਾਈਲ ਕਿਤੇ ਇੱਕ ਮਿਸਾਲ ਯਾਨੀ ਕੁਦਰਤ ਨਮੂਨਾ ਬਣਾ ਛੋੜਿਆ ਅਤੇ ਜੇਕਰ ਚਾਹੂੰ ਤਾਂ ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਬਣਾ ਛੋੜੂੰ ਜਿਹੜੇ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਤੁਹਾਡੇ ਵਲੀ ਵਾਰਸ ਯਾਨੀ ਜਾ ਨਸ਼ੀਨ ਬਣਦੇ ਰਹਿਣ فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم ولا يصدنكم الشيطان إنه لكم عدو مبين ولما جاء عيسى بالبينات قال قد جئتكم بالحكمة قال قد جئتكم بالحكمة ولأبين لكم بعض الذي تختلفون فيه فاتقوا الله وأطيعون اتے تحقیق او قیامت دی گھڑی وی ایک نشانی ہے این واسطے تساں این دے اُتے شک نہ کرو اتے میری گال منو ایو سیدھا رستہ ہے ਅਤੇ ਸ਼ੈਤਾਨ ਤੁਹਾਕੂ ਮੰਨਣ ਕੋਲੋਂ ਰੋਕ ਨਾ ਖਿੰਨੇ ਬੇਸ਼ੱਕ ਉਹ ਤੁਹਾਡੇ ਕਿਤੇ ਖੁੱਲ੍ਹਮ ਖੁੱਲ੍ਹਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਅਤੇ ਜਦਾਂ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕੋ ਰੋਸ਼ਨ ਦਲੀਲਾਂ ਗਿਣ 'ਤੇ ਆਇਆ ਤਾਂ ਉਹ ਆਖਿਆ ਜੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਤਾਂ ਨਾ ਹੀ ਗਿਣ 'ਤੇ ਆਇਆ ਤਾਂ ਜੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬਾਜ਼ੇ ਉਹ ਗਾਲੀ ਖੋਲ੍ਹ ਖੋਲ੍ਹ 'ਤੇ ਸਮਝਾ ਦੇਵਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮੁਤਲਕ ਤੁਸਾਂ ਇਖਤਲਾਫ਼ ਕਰਦੇ ਰਹਿੰਦੋ ਬਸ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰੋ ਅਤੇ ਮੇਰੇ ਪਿੱਛੋਂ ਚੱਲੋ ਬੇਸ਼ੱਕ ਅੱਲਾਹ ਤਾਂ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਵੀ ਪਾਲਣਹਾਰ ਹੈ ਅਤੇ ਤੁਹਾਡਾ ਵੀ ਪਾਲਣਹਾਰ ਹੈ ਬਸ ਉਹਦੀ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਰੱਖੋ ਇਹੋ ਹੀ ਸਿੱਧਾ ਰਸਤਾ ਹੈ فاختلف الأحزاب من بينهم فويل للذين ظلموا من عذاب يوم أليم هل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة وهم لا يشعرون الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون بس انہاں دے آپس وچ دیاں ٹولیاں پھٹ کھڑیاں تھیاں بس وڈی شامت ہے انہاں لوکاں دی جنہاں اے جے ظلم کیتن شامت وی ایک دردناک عذاب دے دین دے عذاب دی ਕਿਆ ਉਹ ਈ ਗਾਲ ਵਿੱਚ ਇੰਤਜ਼ਾਰ 'ਚ ਹਨ ਜੋ ਅੱਛਾ ਚੇਤ ਕਿਆਮਤ ਦੀ ਘੜੀ ਉਹਨਾਂ ਦੇ ਸਿਰ ਉੱਤੇ ਆ ਵਜੇ ਅਤੇ ਉਹ ਕੋ ਸਮਝ ਵੀ ਨਾ ਸਕਣ ਊਂ ਨੀ ਬਾਜ਼ੇ ਯਾਰ ਭੁਤਾਰ ਬਾਜ਼ਿਆਂ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਬਣਵੇ ਸਨ ਸਿਵਾਏ ਪਰਹੇਜ਼ਗਾਰਾਂ ਦੇ ਆਏ ਮੇਰੇ ਬੰਦੋ ਅੱਜ ਦੇ ਦੀ ਤੁਹਾਡੇ ਕਿਤੇ ਨਾ ਕੋਈ ਖੌਫ ਹੋ ਸੀ ਅਤੇ ਨਾ ਮੂੰਝੇ ਮੰਨਦੇ ਥੀ ਸੋ ادخلوا الجنة
يَذَّكَّرُونَ يُطَافُ عَلَيْهِم بِصِحَافٍ مِّن ذَهَبٍ وَأَكْوَابٍ وَفِيهَا مَا تَشْتَهِيهِ الْأَنفُسُ وَتَلَذُّ الْأَعْيُنُ وَأَنتُمْ فِيهَا خَالِدُونَ وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي أُورِثْتُمُوهَا بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ لكم فيها فاكهة كثيرة منها تأكلون إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم وهم فيه مبلسون جیڑا جو اساڈا نشانیاں تے ایمان گھن آئے ایمان گھن آئے ہن اتے اساڈے فرما بردار بن گئے ہن انہاں کو آکھیاں ویسی جو تساں تے تہاڈے زالی بہشت وچ داخل تھی ونجو تہاں کو ہر طرح خوش رکھیا وے سی انہاں دے اگوں سونے دے تھال دے پیالے آندے ویندے رسن اتے اتاں ہر شے او موجود ہو سی جیندے دے کتے انہاں دا دل منگ سی اتے جنہاں دے ڈٹھے اکھیں ٹھرسن اتے تساں اون دے وچ ہمیشہ کتے رس ہو اتے اے او بہشت ہے جیندے تساں وارث بنا دیتے گئے وے اے انہاں عملاں دی وجہ کن ہوئے جڑے تساں کریندے رہی وے تہاڈے کتے اون دے وچ ڈھیر سارے میوے موجود ہن جنہاں وچوں تساں مزے گھندے رسو اے حقیقت ہے جو مجرم لوگ ہمیشہ کتے دوزخ دا عذاب بھگیندے رسن انہاں دا عذاب ذری وی نہ گھٹایا وے سی اتے اون دے وچ بے آس تھے رسن ونادوا يا مالك ليقض علينا ربك قال إنكم ماكثون لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون أم أبرموا أمرا فإنا مبرمون اتے ایسا انہاں اُتے کوئی زیادتی نہیں کیتی بلکہ وہ تا خود اپنے آپ اُتے ظلم کرن والے ہن اتے او داروگے نال اوندا ناں گھن تے اکھے سن آئے مالک تیڈا رب تاں اصلو موت چڈے وے او اکھے سی تحقیق تساں تاں ہمیشہ ہی حالت وچ ہی رسو تحقیق اساں تہاڈے کول حق گھن آئے وے سے حق گھن آئیو سے پر تساں وچوں ڈھیر سارے لوگ حق کنوں کریت یعنی نفرت کرندے ہن کیا انہاں کوئی گال طے کر گدی ہے سرهم ونجواهم بلى ورسلنا لديهم يكتبون قل إن كان للرحمن ولد فأنا أول العابدين سبحان رب السماوات والأرض رب العرش عما يصفون فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون بس ول اساڈی وی اپنی گال طے شدہ ہے کیا وہ خیال کرن دن جو اساں انہاں دے رازاں کو گالیں کو انہاں دے کناں وچ خوش فوس نہیں سے سن سکدے کیوں نہیں سے سن دے اتے اساڈے بھیجے ہوئے فرشتے انہاں دے کول رہتے سب کچھ لکھتے رہندے اے رسول صلی اللہ علیہ وسلم تو انہاں کو آکھ دے جو جے کر بہو مہربان اللہ دا کوئی پتر ہوندا تا اے ساریاں کن پہلے میں اون دی بندگی کریں دا آسماناں دا تے زمین دا تے عرش دا مالک انہاں گالیں کنوں تا پاک ہے جیڑیاں اے اون دے متعلق سنن دے ودین بس تو انہاں کو پرے کر بس تو انہاں کو پرے کر اتے اپنے بحثاں تے بےہودا حرکتاں کریندے رہن اے تو نہیں جو اوڈی سامنے آ ونجے جیندا انہاں نال وعدہ کیتا ویندے وتبارك الذي له ملك السماوات والأرض وما بينهما وعنده علم الساعة وإليه ترجعون ولا يملك الذين يدعون من دونه الشفاعة إلا من شهد بالحق وهم يعلمون اتے او ہکو آسمانہ ویچ دے معبود ہے اتے زمین دا بھی معبود ہے اتے او وڈی دانائی والا سب کچھ جانن والا ہے تے بہوں برکتاں والا ہے جین دی بادشاہی ہے آسمانہ تے زمین دے اتے تے اتے جو کچھ ان دے ادھ ویچ ہے
ਅਤੇ ਕਿਆਮਤ ਦੀ ਘੜੀ ਦਾ ਇਲਮ ਵੀ ਹੁਕੂ ਹੈ ਅਤੇ ਹੁਣ ਦੋਈ ਤੁਸਾਂ ਵੱਲ ਵਜਣੇ ਅਤੇ ਉਹ ਤਾਂ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਨ ਦਾ ਇਖਤਿਆਰ ਵੀ ਨਹੀਂ ਰੱਖੇਂਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋ ਇਹ ਲੋਕ ਕੋਈ ਛੋੜ ਤੇ ਸੜੇ ਦਿਨ ਸਿਵਾਏ ਉਹਦੇ ਜਿਹੜਾ ਹੱਕ ਦੀ ਗਵਾਹੀ ਦੇਵੇ ਅਤੇ ਉਹ ਜਾਣਦਾ ਸਮਝਦਾ ਵੀ ਹੋਵੇ من خلقهم ليقولن الله فأنى يؤفكون وقيله يا رب إن هؤلاء قوم لا يؤمنون فاصفح عنهم وقل سلام فسوف يعلمون ਅਤੇ ਜੇਕਰ ਤੂੰ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੇ ਜੋ ਇਹਨਾਂ ਕੋ ਕੈਂ ਪੈਦਾ ਕੀਤੇ ਤਾਂ ਉਹ ਆਖਦੇ ਸਨ ਜੋ ਅੱਲਾਹ ਨੇ ਵੱਲ ਇਹ ਕਿੱਥੋਂ ਧੋਖਾ ਖਾਂਦੇ ਹਨ ਕਸਮ ਹੈ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਆਖੇ ਦੀ ਜੋ ਮੇਰਾ ਰੱਬ ਆ ਬੇਸ਼ੱਕ ਇਹ ਕੌਮ ਹੈ ਜਿਹੜੀ ਇਮਾਨ ਗਿਨ ਆਉਣ ਵਾਲੇ ਦੀ ਨਜ਼ਰ ਦੀ ਕਹਿਣੀ ਬਸ ਐ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੂੰ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਮੂੰਹ ਫੇਰ ਗਿਨ ਅਤੇ ਆਖ ਜੋ ਮੇਰੇ ਸੱਤ ਸਲਾਮ ਬਸ ਬਹੁ ਜਲਦੀ ਇਹਨਾਂ ਕੋ ਅੰਜਾਮ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਵੈਸੇ।